ٹائم اجی قلت دین جمعیت طاقت یا نیک نصیب قیادت یا جمعیت طاقت یا نیک نصیب قیادت یا جہتے ہتھ اللہ جوا اہڑی پانجی جماعت یا دین جمعیت طاقت یا نیک نصیب قیادت یا جہتے ہتھ اللہ جوا اہڑی پانجی جماعت یا جمعیت طاقت یا عالم فاضل رہنما جہیں میں بزرگان گنیا سچا قائد سر بسر سچن مانن کے وڑیا عالم فاضل رہنما جہیں میں بزرگان گنیا سچا قائد سر بسر سچن مانن کے وڑیا کڑی وی تور کجے سچن تا سر گور کجے شرک کفر ائی بدعت کا جن کئی جام بغاوت یا دین جمعیت طاقت یا نیک نصیب قیادت یا جیتے تو اللہ جو پانجی جماعت یا دین جمعیت طاقت یا پوری پیاری شریعت تے حاصل پانجے جماعت کے ہادی جی کا ہدایت یا دین جمعیت طاقت یا نیک نصیب قیادت یا جہتے تو اللہ جو اہڑی پانجی جماعت یا دین جمعیت طاقت یا پورے نظیمیا ہر پاسے کھاندی تازیمیا تھوریوں تھوریوں غلطیوں کندو چھو تٹھو مٹی ماں بندو مانو کے بس رکھنی ہتے نیت صاف نہایت یا دین جمعیت طاقت یا انشاء اللہ ملک میں آنی دی شرعی نظام پانجے جمعیت کے ونیل قادر جو آہے کلام پانجے جمعیت کے ونیل قادر جو آہے کلام امن امان شریعت میں سچ رفیق حقیقت میں ہن میں شامل کھوڑن کے بخشی رب ولایت دین جمعیت طاقت یا نیک نصیب قیادت یا جہتے تو اللہ جو اہڑی پانجی جماعت یا دین جمعیت طاقت یا